ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز، ۋەزىيىتىمىز ھەققىدە توختىلىمىز. بۈگۈن سىزلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىزنىڭ ئۆزى بىرىنچى بولۇپ نېمە دەيلى؟ ھازىر ياپونىيەنىڭ ئەتراپىدا ياكى ئوكىناۋا ئارىلىنىڭ ئەتراپىدا، ئاندىن كورېيە ھاۋا تەۋەلىكىدە رۇسىيەنىڭ ھەربىي ئايروپىلانى، جۇڭگونىڭ ھەربىي ئايروپىلانى رازۋېد ياكى چارلاش شەكىللىك ئۇچۇش ئېلىپ باردى، ۋەتەنداش. بۇنىڭ كورېيە ھۆكۈمىتى قاتتىق نارازىلىق بىلدۈردى. ئاندىن ياپونىيە ھۆكۈمىتى دەرھال ھاۋاغا ھەربىي ئايروپىلان چىقىرىپ، ئۇلارنىڭ كۆزىتىش ياكى چارلاش ھەرىكەتلىرىنى بۇمۇ چارلىدى. ياپونىيە ھەربىي ئايروپىلانلىرىمۇ كۆزەتتى. ئەمدى بۇ ھازىرقى ۋەزىيەتنى سىلەرگە سۆزلەپ كېلىۋاتىمىز، مۇشۇ ۋەزىيەت ئالدىدا. يەنى جۇڭگو بۇ رۇسىيەنى چاقىرىپ كەلدىمۇ ياكى رۇسىيە جۇڭگوغا ئۆزىنى كۆرسىتىپ، مەن ساڭا ياردەمدە، مەن سېنىڭ كەينىڭدە دېدىمۇ؟ بۇ بىر كۆرۈنۈش تەڭ، ھە، ۋەتەنداش. بۇ بىر كۆرۈنۈش. يەنى كۆرۈنۈش بولغاندىمۇ، ئاسىيا ئەمدى، ئاسىيا ياكى شەرقىي، شىمالىي ئاسىيا، مۇشۇ ئەتراپتا ئومۇملاشتۇرغاندا ھىندى، تىنچ ئوكيان رايونىدا بىر ئىش بار دېگەندەك بىر ئىش بولدى-دە بۇ، ۋەتەنداش. بىز تۈنۈگۈنلەردىن سۆزلىدۇق. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئۈچ پارچە قانۇن، بىر پارچە ھۆججەت، تۆت پارچە سىياسەت خاراكتېرلىك، ستراتېگىيەلىك سىياسەت خاراكتېرلىك ۋە دۆلەت مەجلىسى ماقۇللىغان قانۇن خاراكتېرلىك سىياسەتلىرى ئوتتۇرىغا چىقىپ بولۇپ، شۇنىڭ كەينىدىنلا بىر كۈن يا ئىككى كۈن ئۆتە-ئۆتمەي، رۇسىيە ھاۋا ئايروپىلانى، ھاۋا ئارمىيەسى ئايروپىلانى ۋە جۇڭگو ھاۋا ئارمىيەسى ئايروپىلانى ياپونىيە ئەتراپىدا پەيدا بولدى، كورېيە ئەتراپىدا پەيدا بولدى دېسە، بۇنىڭ ئۆزى بىر گەپ، ئەمدى ۋەتەنداش، بىر گەپ. ئەنە شۇنىڭ قارىتا يەنە بىر دەيدىغان سۆزىمىز نېمە دېسىڭىز، يەتكۈزىدىغان خەۋىرىمىز مۇشۇ ئارىلىقتا ھازىرغىچە يازما شەكىلدە كەلمىدى تېخى. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى تەيۋەن توغرىسىدا يەتتە پارچە، يەتتە پارچە ئەمەس، يەتتە بەلگىلىمە، يەتتە بەلگىلىمە ئېلان قىپتۇ، ۋەتەنداش. بۇنىڭ بۈگۈن ئادىكى ۋىدېئو فىلىمدىكى ئاۋازىغا قارىسام، ۋاڭ يى ئەپەندى 43-يىلى، 1943-يىلى ئۆتكۈزۈلگەن قاھىرە خىتابنامىسىنى ئاپتۇ. ئاندىن 1945-يىلى ئۆتكۈزۈلگەن يىغىن، يەنى 7-ئايدا ئۆتكۈزۈلگەن يىغىن، پوتسدام خىتابنامىسىنى ئېغىزغا ئاپتۇ. ئاندىن سان فرانسىسكو خىتابنامىسى، بۇ ھەممە نەرسە مۇشۇلارنى قاتارى كۆتۈرۈپ چىقىپتۇ، ۋەتەنداش. بۇنىڭ ئۆزى قايسى كۆتۈرۈشتىن ئېيتقاندا، ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەن توغرىسىدا نورمال كېلىۋاتىدۇ، بىراق شۇ ئىككىنچى كۈنىدىكى بىرلا ئىش، ئەمدى ئۇ جىددىي ئىش، جىددىي سىياسەت، مەسىلەن، تەيۋەنگە بەرگەن كاپالەتنى ئەمەلىيلەشتۈرۈش قانۇن لايىھەسى، ئۇنىڭغا پىرېزىدېنت دونالد ترامپ ئىمزا قويدى. ياكى مۇشۇ سىياسەت توغرىلىق چۆچۈپ كەتتىمۇ ۋە ياكى نېمە؟ جۇڭگو كومپارتىيەسى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئەپەندى يەتتە پارچە بەلگىلىمە، تەيۋەن توغرىسىدا بەلگىلىمە ئېلان قىپتۇ. ئەمدى ئۆزى يازما شەكىلدە كەلگەندە ئۇنى كۆرەيلى، ۋەتەندىشىم. بۇنىڭدىن كېيىن جۇڭگونىڭ ئۆزىنىڭ ئىچكى قىسمىدا ئېيتقان، تۈنۈگۈن سىلەرگە ئېيتتۇق. مۇشۇ 10 كۈن ئىچىدە ئىككى قېتىم سىياسىي بيۇرونىڭ يىغىنى ئېچىلدى دەپ. ھازىر يەنە بۈگۈن سىلەرگە ھازىر سۆزلەيدىغىنىمىز، مەسىلەن، جۇڭگونىڭ سابىق شىنجاڭنىڭ مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ سابىق گۇبېرناتورى ما شىڭرۇينىڭ بۇ ئىشى ھازىر بۈگۈن دېيىلىشىچە، ئۇ بىر ئادەمنىڭ، بىر ما شىڭرۇينىڭ، بىر ياكى ما شىڭرۇي گۇرۇپپىسىدىكى پالانىنىڭ، پىستانىنىڭ ئەمەس، يېرىم ھالەتتە جۇڭگو سىياسىي ھاكىمىيىتىنىڭ يېرىم ھالەتتە چىرىكلەشكەنلىكى ۋە بۇ دېلونىڭ ما شىڭرۇيغا چەتلەپ كەلگەنلىكى دېگەن گەپ ئوتتۇرىغا چىقتى، ۋەتەنداش. ئۇنىڭ ئاۋۋىلى تۈنۈگۈن سىلەرگە دېگەن نېمە دېگەن ئىدۇق؟ بۇنىڭ خىيانەت قىلىش مەنبىيى شىنجاڭ مالىيەسى، مۇستەملىكە ئۇيغۇرىستان مالىيەسى دېدۇق، ۋەتەنداش. شۇنداقلا مۇستەملىكە ئۇيغۇرىستان مالىيەسىنى 80% ئۇيغۇر مالىيەسى. ئۇيغۇر دېھقانلىرى تولۇقلايدىغان مالىيە، ۋەتەنداش. ئۇيغۇر سودىگەرلىرى تولۇقلايدىغان مالىيە. باجخانا تاپشۇرىدىغان پۇل ئۇيغۇرنىڭ، ۋەتەندىشىم. بىز دېدۇق سىلەرگە، بىڭتۈەن باشقا گەپ، بۇ مەركەزنىڭ كارخانىسى دەپ. شۇنىڭدىن ھازىر جۇڭگو سىياسىي ھاكىمىيىتىنىڭ يېرىم قۇرۇلمىسى ياكى ھۆكۈمەت قۇرۇلمىسى خىيانەت قىلدى. شىنجاڭ مالىيەسى، مۇستەملىكە ئۇيغۇرىستان مالىيەسى. ئۇيغۇر قانداق زۇلۇم ئاستىدا ياشاۋاتقان مىللەت ئىكەنلىكىنى كۆرۈۋېلىڭ، ھە، ۋەتەنداشلار. بۇرۇن كۆرمىگەن بولسىڭىز، ئەمدى بىر كۆرۈۋېلىڭ، بىر ئاڭلىۋېلىڭ، ھە، ۋەتەنداشلار. باشقا زۇلۇملارنى سۆزلەپ كەلدۇق، ئىقتىساد ساھەسىدە، ئۇنىڭدا، بۇنىڭدا، لېكىن مالىيەگە بىر كومپارتىيەنىڭ ياكى بىر ھاكىمىيەت باشقۇرۇۋاتقان ياكى بىر مۇستەملىكىنى باشقۇرۇۋاتقان كومپارتىيە، جۇڭگو كومپارتىيەسى، خىتاي پارتىيەسىنىڭ يېرىم قۇرۇلمىسى، ھۆكۈمەت قۇرۇلمىسى. بىر ئۆلكە، بىر ئاپتونوم رايون، ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ مالىيەسىنى مۇشۇ دەرىجىدە خىيانەت بىلەن بۇلاڭ-تالاڭ قىلدى دېسە، ئويلاپ كۆرۈڭە، ۋەتەندىشىم، ئويلاپ كۆرۈڭە. بىزنىڭ بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان سۆزلىرىمىز مۇنداق. ئامېرىكا قوشما شتاتلىرى ئىككى دانە ھاۋا ماتكىنى ھىندى تىنچ ئوكيانغا ھەيدەپ كىردى، ئورۇنلاشتۇردى. جۇڭگو كومپارتىيەسى ئارمىيەسى ئىككى يولغا بۆلۈنۈپ، تىنچ ئوكيانغا كىردى. ئۈمىد ساداسى 12-ئاينىڭ 10-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، جۇڭگو ياپونىيە ئۇرۇش ۋەزىيىتى ئۆزگەرمەكتە. ئۇرۇش پارتلاش خەتىرى ئۆرلىمەكتە. ئەسكىرىي كۈچ سېلىشتۇرمىسى جۇڭگو كومپارتىيەسى ئۈچۈن ئاخىرقى ساناق ساندىن باشلايدىغان پەيتلەر كەلدى. خۇلىرېن، 12-ئاينىڭ 10-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، سىياسىي بيۇرونىڭ يىغىنىدا كىشىنى چۆچۈتىدىغان خەۋەر تارقالدى. يەنى ئەمدى بىر ئىش چىقامدۇ نېمە؟ مەركەزدىن بىر ئىش چىقامدۇ نېمە؟ ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 10-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەرنىڭ يەنە بىر كىچىك ماۋزۇسى ماشىڭرۇي دېلوسىغا جۇڭنەنخەينىڭ يېرىمى دېگۈدەك چېتىلىپ قالدى. جۇڭنەنخەيدە قانچە ئادەم بولسا، ئۇنىڭ يېرىمى ھازىر ماشىڭرۇي دېلوسىغا چېتىلدى. شىنجاڭ مالىيەسىنى خىيانەت مەنبىيىگە ئايلاندۇرۇش بىلەن ماشىڭرۇي دېلوسىغا چېتىلدى. ئۇنىۋېرسال مەتبۇئات، جاڭگاڭ، 12-ئاينىڭ 17-كۈنى يۇتۇپ. ياق، ياق، 12-ئاينىڭ 7-كۈنى جىددىي خەۋەر ئېلان قىلدى. ماشىڭرۇي ئۆزىنىڭ دېلوسىغا كومپارتىيە ھاكىمىيىتىنىڭ يېرىمىنى چېتىپ ئالدى. بۇ دېمەك، بىرىنچى قېتىم سىياسىي ھاكىمىيەتنىڭ يېرىمى دېگەن سۆز شى جىنپىڭنىڭ ئالدىدا ئېيتىلدى. زادى قانداق دېلو؟ كۆيۈپ، تۇتۇشۇپ، شۇ دەرىجىگە يەتكەن. ياكى قانداق دېلو، ئوتتەك كۆيۈپ، يەنى ئوتتەك تۇتۇشۇپ، قايسى دەرىجىگە يەتكەن؟ جاۋاب شۇكى، ئىنسان چۆچۈيدۇ. تۆتىنچى ماۋزۇ، شىنجاڭ مالىيەسى پۇل چىقىرىش ماشىنىسىغا ئايلاندى. بىر ماقالىنىڭ ئىچىدىكى ماۋزۇلار، ۋەتەنداش. نەچچە يۈز مىليارد دەرىجىلىك قارا ئۆڭكۈر. رەپىقە پارتىيەسى، يەنى شى جىنپىڭنىڭ ئايالى پېڭ لىيۈەن پارتىيەسىگە بېرىپ چېتىلىدۇ، خىيانەتچىلىك. ھەر تەرەپتىكى ماتېرىياللارنى رەتلىگەندە، ماشىڭرۇي شىنجاڭدا ۋەزىپە ئۆتىگەن مەزگىلدە، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ۋەزىپە ئۆتىگەن مەزگىلدە ناھايىتى زور بىر ۋەقە سادىر قىلغان. يەنى شىنجاڭ مالىيەسىنى ئايلىنىپ ئۆتۈپ، مالىيەنىڭ زور مىقداردىكى پۇلىنى ھېچنېمىسى يوق، يېڭىدىن قۇرۇلغان بىر قۇرۇق شىركەتكە ئىش باشلاش راسخوتى قىلىپ ئايرىپ بەرگەن. مەخسۇس مەبلەغ نامىدا پۇل ئىنتايىن سەزگۈر بىر ھوقۇق قاتلىمىغا كىرىپ كەلگەن. شىركەت قۇرۇق شىركەت، پۇلنى قۇرۇق شىركەتكە تاپشۇرغان، ئەمەلىيەتتە بولسا بۇ پۇل ناھايىتى تېزلا يۇقىرى قاتلامدىكى رەھبەرلىك قاتلىمىغا كىرىپ كەلگەن. ما شىڭرۇي ئائىلە جەمەتى چىن ۋېيجۈن، بۇ شەنبېيلىك كادىر ئىكەن خىتاينىڭ. چىن ۋېيجۈن، لى شى، بۇ كىشى شى جىنپىڭنىڭ بىر قوللۇق ئۆستۈرۈۋاتقان ئادىمى ئىكەن. ئائىلە جەمەتى، رۇڭ لى، بۇ ئادەم توغرىسىدا گەپ يوق، ئائىلە جەمەتى. ھەتتا بەزىلەر تىلغا ئالمىغاندەك، شى جىنپىڭنىڭ ئايالى پېڭ لىۋەنگە مۇناسىۋەتلىك چەمبىرەك ياكى پېڭ لىۋەنگە مۇناسىۋەتلىك خانىملار ئەمەس، خانىم چەمبىرىكى، چەمبىرىككە كىرگۈزۈلگەن. يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم، شى جىنپىڭچە ئەخمەقلىق يەنە ئوتتۇرىغا چىقتى. بېيجىڭ ياپونىيەگە تەكشۈرۈش، ياپونىيەگە ئۇرۇش سىگنالى يوللىدى. كەچۈرۈڭلار. بېيجىڭ ياپونىيەگە ئۇرۇش سىگنالى يوللىدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 10-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 12-ئاينىڭ 6-كۈنى جۇڭگو ھەربىي ئايروپىلانى ئوكىناۋا ئارىلىنىڭ ئەتراپىدا ياپونىيە ھەربىي ئايروپىلانىنى رادارغا ئالدى. جۇڭگو خىرىس قىلدى. شۇ تۈپەيلى دىپلوماتىيە ساھەسىدىن ھەربىي ئىشلار ساھەسىغا ئۇرۇشقا تەييارلىق قىلىش، ياپونىيە ئۈچۈن ئېيتقان. بۇ زىددىيەت دىپلوماتىيە ساھەسىدىن ھازىر ھەربىي ئىشلار ساھەسىغا كېڭەيدى. توقۇنۇش، پارتلاشقا پەقەت بىر كۇنۇپكا باسقۇدەكلا ئارىلىق ۋە ۋاقىت قېلىپ قالدى. ياپونىيە ئۈچۈن ئېيتقاندا، بۇ ئىشنى ئادەتتىن تاشقىرى بىر ئەھۋالدا سۈركىلىپ ئۆتۈپ كېتىش دەپ قارىمىدى. بەلكى جۇڭگو ھەربىي ئىغۋاگەرچىلىك بىلەن ياپونىيەنىڭ دۈشمەنلىك ھەرىكىتىنى قوزغىدى دەپ قارىدى. ياپونىيەگە دۈشمەنلىك ھەرىكىتى قوزغىدى جۇڭگو دەپ قارىدى. قىسقىسى، جۇڭگو ماھىيەتلىك ئاگاھلاندۇرۇش بېرىپ، ياپونىيە سەزگۈر مەسىلىلەردە چېكىنىشىڭ كېرەك. يەنى سۆزۈڭنى قايتۇرۇۋال دېگەندەك. ياپونىيە سەزگۈر مەسىلىلەردە چېكىنىشىڭ كېرەك، دېدى. ئۇنداق بولمايدىكەن، ھەربىي توقۇنۇش يۈز بېرىدۇ، دېدى جۇڭگو. نوچىلىق بىلەن شۇنداق دېدى، ۋەتەنداش. قارىغاندا جۇڭگو ھېچنېمىگە قارىماي ياپونىيەگە ئۇرۇش خىرىسى ئېلان قىلدى. لېكىن جۇڭگو ئۆزىنىڭ ئاقىۋىتىنى ھۆددىگە ئالالامدۇ يوق، ئۇرۇشنىڭ ئاقىۋىتىنى، ئۆزىنىڭ ئاقىۋەت تەقدىرىنى ھۆددىگە ئالالامدۇ يوق. بۇ توغرىدا جۇڭگو بىر نەرسە دېمىدى ھەم ئويلاشمىدى دەيدۇ ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، بىر جۇڭگو سىياسىتى ئەمدى ئاخىرلاشتى. ياپونىيە تەگلىكنى ئاشكارىلىدى. يەر شارى دېموكراتىك دۆلەتلەر جۇڭگو كومپارتىيەسىنى تۇيۇق يولغا قىستايدۇ. كېي سۆھبەت تور بېتى، 12-ئاينىڭ 10-كۈنى يوتاپ، ۋەتەنداش. پارتىيە ئايروپىلانلىرى، كەچۈرۈڭلار، ياپونىيە ئايروپىلانلىرى جىددىي ھاۋاغا كۆتۈرۈلدى. ئۈمىد ساداسى تىۋى، 12-ئاينىڭ 10-كۈنى يوتۇپ. 1200، ياق، 12447 سەھەر ھەرىكىتى. جىددىي خەۋەر. ئامېرىكا ئوتتۇرا مەزگىللىك سايلامدىن بۇرۇن ئۇرۇش باشلىشى مۇمكىن. ئامېرىكا ئوتتۇرا مەزگىللىك سايلامدىن بۇرۇن ئۇرۇش باشلىشى مۇمكىن. ئەمدى بۇ بېكەت بەلكى ۋېنېزۇېلاغا قارىتىلغان بولۇشى مۇمكىن، ۋەتەنداش. ئۇرۇش باشلىشى مۇمكىن. كەلگۈسى بىر نەچچە ھەپتە ئىچىدە كەيۋۇتاڭ. كەلگۈسى بىر نەچچە ئىچىدە دەيدۇ ۋىدېئو فىلىم ئىشلىگۈچى كەيۋۇتاڭ. بۇ نېمە؟ كەلگۈسى بىر نەچچە ھەپتە ئىچىدە دېگەن گەپ. شۇ ئارىلىقتا ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇرۇش باشلىشى مۇمكىن دەيدۇ. يەنە بىر خەۋەر. ياپونىيە ئىتتىپاقلاشتى. ھەتتا ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيەلەرمۇ ۋەزىر سانى تاكەيچىنى قوللىدى. تاجاۋۇز قىلىشقا جۈرئەت قىلىدىكەنسەن، تەمىنى تېتىپ باق. جۇڭگوغا قارىتىپ ئېيتىۋاتقان گەپقۇ. ئەگەر ياپونىيەگە تاجاۋۇز قىلىشقا پېتىنىدىكەنسەن، تەمىنى تېتىپ باق. ھە؟ تەمىنى تېتىپ باق. 100 مىليونچە ياپونىيەلىك ئارمىيەگە ئىگە. ياكى ياپونىيە 100 مىليونچە ئارمىيەگە ئىگە. ئېھتىمال بۇ پۈتۈن ياپونىيەنىڭ ئاھالە نوپۇس سانى ھېسابقا ئېلىپ، بىز ھەممىمىز ئارمىيە، ھەممىمىز ئەسكەر دەۋاتقان بولسا كېرەك، ۋەتەنداش. دۆلەت 100 مىليونچە ئارمىيەگە ئىگە بولغان دۆلەت ياپونىيە دەرغەزەپكە كەلدى. ھالقىلىق پەيتلەر، 12-ئاينىڭ 10-كۈنى يۇتۇب. رادارغا ئېلىش. ئامېرىكا قوشما شتاتلىرى تۇنجى قېتىم ئامېرىكا ياپونىيە ئىتتىپاقىغا مەدھىيلىدى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرى جاۋاب قايتۇردى. يەر شارىغا نەزەر، 12-ئاينىڭ 10-كۈنى. جۇڭگو، روسىيە ھەربىي ئايروپىلانلىرى ياپونىيەنى ئايلىنىپ ئۇچتى. ۋەزىرى سانى تاكەيچى جىددىيلەشتى. ئامېرىكا جىددىيلەشتى، ئامېرىكا ئارمىيەسى بىر سىلكەندى. يەنى تەييارلىققا ئۆتتى دېگەندەك گەپتە. جۇڭگو يەتتە ئېسكادروننى دېڭىزغا چىقاردى. جۇڭگونىڭ يەتتە ئېسكادرونى بارمىكىن؟ يېڭىدا ئوتتۇرىغا چىقتىمۇ، ۋەتەنداش؟ دېڭىزغا قارىتىلغان پىلوت، ھاۋا پىلوت. ۋاي، دېڭىز پىلوتى. ئېسكادروننى دېڭىزغا چىقاردى. ئاخبارات يەشمىسى. 2 سائەت ئىلگىرى، 12-ئاينىڭ 10-كۈنى يۇتۇب، ۋەتەنداش. ئامېرىكا ھىندى تىنچ ئوكيان رايونىغا قايتىپ كەلدى. يەنە بىر خەۋەر. شى جىنپىڭنىڭ كۆزىدىن ئۇيقۇ قاچتى. ئامېرىكا ھىندى تىنچ ئوكيان رايونىغا قايتىپ كەلدى. شى جىنپىڭنىڭ كۆزىدىن ئۇيقۇ قاچتى. ئوۋجىڭسەي تور بېتى، 12-ئاينىڭ 10-كۈنى يۇتۇب، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، جۇڭگو ۋە روسىيەنىڭ 15 دانە ئايروپىلانى باي دېدۇقما؟ بىرسى ئىككىدىن تۆت دەيدۇ، روسىيەنىڭ ئىككى، جۇڭگونىڭ ئىككى دانە ئايروپىلان. ھازىر يەنە بىر، بۇ خەۋەردە 15 دانە ئايروپىلان ياپونىيەنى قورشىۋالدى. پۇلغا قارايدىغان يىللار، 12-ئاينىڭ 10-كۈنى يۇتۇب، ۋەتەنداش. ياپونىيە بىر ئەسكەر، بىر پىشكا زايا قىلماي، جۇڭگونىڭ 32 دانە چىشىنى تۆكۈۋېتىدۇ. بۇ خەۋەرنى ئاڭلاپ قويۇڭ، ھە؟ نېمە دەيدۇ؟ قاراڭ، ھە؟ ياپونىيە بىر ئەسكەر، بىر پىشكا زايا قىلماي، جۇڭگونىڭ 32 دانە چىشىنى تۆكۈۋېتىدۇ. جۇڭگو ئارمىيەسى، جۇڭگو ئارمىيەسى چۇڭشىڭ، يەنى ئوكىناۋانى قورشاپ ئالماقچى بولسا، جۇڭگو پۇقرالىرى ياپونىيە شىركەتلىرىنى ئەسلىمەكتە. ھالقىلىق پەيتلەر. ھازىر ئوكىناۋا مۇستەقىل بولۇشى كېرەك. ئوكىناۋا توغرىسىدا قۇرۇلغان پارتىيە، ئوكىناۋا توغرىسىدا قۇرۇلغان قورچاق ھاكىمىيەت، ما ۋاشىنگتوندا قۇرۇلغاندەك. ۋاشىنگتوندا ئۇيغۇر تىلىدا سۆزلەشنى ئۆگىنىۋالغانلار قۇرۇپ چىققان قورچاق ھۆكۈمەتتەك. ئوكىناۋا قورچاق ھۆكۈمىتىنىمۇ قۇرۇپ بولدى خىتاي ھۆكۈمىتى. ئەمدى بۇ يەردە مۇشۇ ئىشلارنىڭ ئۆزى نېمە دېسە، نېمە پوپۇز، يەنى ئۇ ئوكىناۋانىڭ مۇستەقىل بولۇشىنى قوللايدىكەن. شۇنىڭغا يارىشا بىر خەرىتىنى سىزىپ، ھازىر تور بەتكە ۋىدېئو فىلىم قىلىپ چىقىرىپ قويۇپتۇ. سۆز يوق، خەرىتىگىلا قارىدىم. ئوكىناۋا مۇستەقىل، شى جىنپىڭ بايراق كۆتۈرۈۋاپتۇ، قىزىل بايراقنى. ئۇنىڭ كەينىدە ئاندىن مانجۇرىيە مۇستەقىل، موڭغۇلىيە، ئىچكى موڭغۇلىيە مۇستەقىل، ئۇيغۇرىستان مۇستەقىل، تىبەت مۇستەقىل، تەيۋەن مۇستەقىل دەيدىغان مۇشۇنداق مۇستەقىلچىلەر بايراقلىرىنى كۆتۈرۈپ قاتاردا چىقىپتۇ. دېمەك، بۇ يەردە سېلىشتۇرما، سەن ئوكىناۋانى مۇستەقىللىققا دەۋەت قىلساڭ، ئۇنداقتا بۇ دۆلەتلەرمۇ مۇستەقىل بولۇشى كېرەك دېگەن شەكىلدە بەرگەن نېمىكەن، ۋەتەنداش؟ يەنە بىر خەۋەر. جۇڭگو ياپونىيە دىپلوماتىيە ساھەسىدىكى توقۇنۇش قەدەممۇ قەدەم ئۆرلىمەكتە. ئامېرىكا ۋە رۇسىيە بۇنىڭغا قوشۇلۇپ كىردى. 12-ئاينىڭ 10-كۈنى جاڭ سۇچى يوتاپ. بۇ يەردە نېمە دەيدۇ؟ ھازىر گەپ ئامېرىكا، رۇسىيە ھەم جۇڭگو ياپونىيە توقۇنۇشى ياكى ھازىرچە سۈركىلىشىگە كىردى، قاتناشتى. يا بۇنىڭدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى تۈنۈگۈنلەتىمۇ بۈگۈنمۇ بايانات ئېلان قىلىپ، شۇنداق دېدى، ناھايىتى چىرايلىق، ناھايىتى ئىلمىي بايانات. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ياپونىيەنىڭ مۇناسىۋىتى ئىنتايىن مۇستەھكەم. بىر جۈملىنى ئىشلەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ياپونىيەنىڭ مۇناسىۋىتى ئىنتايىن مۇستەھكەم. دېمەك، سەن رۇسىيە، خىتاي بىرلىشىپ، ياپون دېڭىزى ئەتراپىنى چارلاشقا كەلگەن بولساڭ، ئامېرىكا بىلەن ياپونىيە ئىتتىپاقىمۇ بۇ يەردە تەييار دېگەن مەنىدە، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. رۇسىيە بومباردىمانچى ئايروپىلانلىرى جۇڭگونىڭ ھاۋا چارلاش ھەرىكىتىگە قوشۇلۇپ كىردى. ياپونىيە جىددىي ئايروپىلان چىقاردى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 10-كۈنى ۋەنۋې تور بېتىدە ئېلان قىلىندى، ۋەتەنداش. خەۋەر مۇنداق باشلاندى. رېيتېرس 12-ئاينىڭ 10-كۈنى سەھەردە مۇنداق خەۋەر قىلدى. ياپونىيە قوغدىنىش نازارىتى يېرىم كېچىدە مۇنداق كۆرسەتتى. ياپونىيە ھاۋاغا جىددىي ئايروپىلان چىقىرىپ، ياپونىيەنىڭ ئەتراپىدا بىرلەشمە چارلاش ئېلىپ بارىدۇ. جۇڭگو رۇسىيە ئايروپىلانلىرىنى نازارەت قىلىدۇ. بېيجىڭ بىلەن توكيونىڭ مۇناسىۋىتى جىددىيلىشىۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە، بۇ ھەرىكەت بۇ رايون ۋەزىيىتىنىڭ جىددىي ئۆرلەۋاتقانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، پىرېزىدېنت دونالد ترامپ ياۋروپا ئىتتىپاقىنى تەنقىد قىلدى. ياۋروپا ھەم ئېتىراپ قىلدى. پىرېزىدېنت دونالد ترامپ ياۋروپا دۆلەتلىرى ئۇكرائىناغا ياردەم بېرىپ، تىنچلىقنى ئىلگىرى سۈرمەكچى بولىدۇ، لېكىن ئېغىزدا دەيدۇ. ئەمەلىيەتتە شۇنداق قىلمايدۇ. پەقەت سىياسەت توغرا بولسىلا بولىدۇ دېگەننى تەكىتلەيدۇ. لېكىن ياۋروپا بۇ نۇقتىدا بەك ئاجىز. دېمەك، ياۋروپادىكى نەچچە 27 دۆلەتنىڭ ئۇكرائىنا بىلەن رۇسىيە ئۇرۇشىغا چىققان مەيدانىنىڭ قانداق ئىكەنلىكىنى باشتىن ئاخىر كۆرۈپلا كەلسىڭىز، شۇنداق بولىدۇ، ۋەتەنداش. دېمەك، بۇ يەردە ئۇكرائىنانى قوللاۋاتقان يەنىلا ئامېرىكا قوشما شتاتلىرى، ئامېرىكا دۆلەت مەجلىسى ئۇكرائىنانىڭ رۇسىيەگە قارشى ئۇرۇشىنى قوللاۋاتقان. تۈنۈگۈن نېمە دېدۇق؟ 800 مىليون دوللار تۈنۈگۈنكى ھېساباتنىڭ ئىچىدە بار. بۇنى ئۇكرائىناغا ياردەم قىلىپ بېرىدۇ پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتى دېدۇق، ۋەتەنداش. مانا مۇنداق گەپ. ئەمدى يەردە پىرېزىدېنت دونالد ترامپ ئۇلارنى تەنقىد قىلىپ، ئېغىزدا دەيسەن، ئەمەلىيىتىڭ يوق دېگىنى مانا مۇشۇنداق قارىتىلغان گەپلەر، ۋەتەنداش.